السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں اڄ موسم چس دا بݨیا کھڑے سنگت، ٻاہروں ڄلدے ہیں پئے ہیں، ماحول چیک کریندے ہیں سنگت، تے گپ شپ لیسوں سنگت نال۔ تے ویڈیو دے نال رہوݨے، ویڈیو سکپ نہیں کرنی سنگت، تے ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو تے سپورٹ کریسو سنگت۔ باقی ویڈیو سکپ نہیں کرنی سنگت۔ ماحول چیک کریندے ہیں ٻاہروں دا۔ سنگت، ساری رات بارش کٹے، بارش، ٻہوں بارش تھئی ہے، پوری رات بارش آندی رہ ڳئی ہے۔ تے سنگت، ٻاہروں دا ماحول ݙیہدے پئے ہیں، موسم ٻہوں ٹھڈا تھیا کھڑے، بدل بݨیا ہوئے، ہݨ تھوڑی ٻہوں دھپ نکل آئی ہے۔ ٻاہر دا ماحول چیک کریندے ہیں، گھمدے پھردے ہیں، فیکٹری دی چھت دا ماحول ہے۔ تے باقی سنگت، موسم بڑا زبردست ہے، بدل شدل بݨیا ودے۔ Factory the park, hosiery factory, ماحول بڑا زبردست ہے، درخت بڑے خوبصورت لڳدے کھڑن سنگت۔ تے باقی جیڑھا نا، سنگت، ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ کرو۔ بالکل جیڑھا نا ساݙا چینل کٹھا تھیا ہوئے۔ تے ساݙے چینل کوں جیڑھا نا سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو اچھے اچھے سنگت۔ تے باقی کوشش کیتی پئے سنگت کہ ویڈیو چنڳی توں چنڳی بݨاؤں۔ آہستہ آہستہ جیڑھا ہے نا نظام سیٹ تھی ویسی اللہ دے حکم نال۔ باقی سنگت، درخت بارش دے وچ دھاندے دھوندے کھڑن، ٻہوں ہی خوبصورت لڳدے کھڑن۔ سنگت، ماحول چیک کریسو، تاں ماحول چیک کرویندے پئے فیکٹری بیک سائیڈ دا۔ شہر ونڄݨا ہئی، بارش ٻہوں ہے، روڈ بند ہن، پاݨی ہے روڈیں تے، تے شہر نہیں تھے ونڄ سڳدے، نہ موٹر سائیکل ونڄ سڳدے، نہ ہی پیدل۔ تے سنگت چیک کریسو، عوام ݙنگر مال چھیڑی ودی ہے وچ کھلا، کیونکہ گھاہ کپیندا نہیں، پاݨی کھڑن وچ۔ چلو بھئی، ایویں فیکٹری the back side دا سنگت ماحول ٻہوں ہی سبزہ سبزہ ہے پیا، ٻاجھرا ٻوجھرا چھٹیا ہوئے، جیڑھے نا عوام ݙنگر وچ کھلے چھوڑی ودن، کیونکہ بارش ہے، پٹھے کپیندے ہن نا۔ سنگت چیک کریسو ماحول۔ ٻہوں ہی زبردست ماحول ہے، خوبصورت ماحول ہے سنگت۔ تے باقی سنگت، ڄلدے ہیں ٻاہروں دا ماحول ݙیکھنے ہیں، روڈیں دا، اگر کوئی پاݨی شاݨی نہ ہوئے تے شہر گھمݨ پھرݨ ویسے سنگت، نہیں تے واپس آ ویسے فیکٹری۔ سنگت، ٻاہروں دا ماحول۔ دیر میں شام ہے تاں ٹھیک ہے نا، بس چلے گئے۔ سنگت، ٻاہروں گھم پھر کے آ ڳئے ہیں واپس فیکٹری۔ میں کوارٹر تے سمجھے سنگت، تے ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ تے باقی ملدے ہیں اڳلی ویڈیو چ۔ Love you, take care.